جناب حافظ تصور حسین عطاری حاضری پیش کریں دے پہن بہت پیاری کیونکہ جے مقدران چ پھیر کوئی نہیں تپد مدینے دا ڈھیر کوئی نہیں میں آپ ونجا تے ونج نہیں سکدا جے سائیں سدے تے دیر کوئی نہیں حضور کو میں دعوت سخن دے رہا ہوں خیر مدینے پاک ونڈیندا ہے ہر ویلے منگن نالوں پہلے ڈھیندا ہے ہر ویلے کلام میں ایک ہی پڑھنا ہے تے اس تو بعد پھر کھل کے پڑھ سائیں اجے میں ایتھے ہی ہاں تے تسی وی ماشاءاللہ سبحان اللہ واسطے تیار رہنا خیر مدینے پاک ونڈیندا ہے ہر ویلے منگن نالوں پہلے ڈھیندا ہے ہر ویلے تربت وچ وی سندا ہے حال غریباں دا تربت وچ وی سندا ہے حال غریباں دا جد بھی ستو توڑ سنیندا ہے ہر ویلے پردہ پوش غریب نواز نبی سرور پاک محمد نام چمیندا ہے ہر ویلے مٹی کھادا قبراں وچ مرتداں نوں مٹی کھادا قبراں وچ مرتداں نوں ساڈا نبی تے جاگدا جیندا ہے ہر مٹی کھادا قبراں وچ مرتداں نوں ساڈا نبی تے جاگدا جیندا ہے ہر ویلے چھڈ دتے نے خضر قصیدے غیراں دے ہن سرکار دا ذکر کریندا ہے ہر ویلے چھڈ دتے نے خضر قصیدے غیراں دے ہن سرکار دا ذکر کریندا ہے ہر ویلے شیر اہل سنت وقار اہل سنت للکار اہل سنت پکار اہل سنت دستار اہل سنت حبدار اہل سنت غمخار اہل سنت آپ سبحان اللہ کس انداز سے کہتے ہیں ذرا کہہ دیجئے مل جل کر سبحان اللہ کچھ ہل جل کر بھی کہہ دیجئے سبحان اللہ للکار اہل سنت شہباز خطابت فخر اہل سنت فخر المشائخ کیونکہ ہر آستانے کا سجادہ نشین ذوق سے تشریف فرما ہے بڑی شوکت سے تشریف فرما ہے کیونکہ سید شوکت حیات آستانہ شہنشاہ ولایت سے آپ بھی تشریف فرما ہے تاجدار کہلے والا کا شہزادہ بھی تشریف فرما ہے اور آپ کا فیض یافتہ خلیفہ بھی تشریف فرما ہے دلہ والا سے لے کر دلہ والا تک ہر حسین شہزادہ محفوظ اس خوبصورت محفل میں تشریف فرما ہے تو اس کیف و عرفان کی مستی میں کیوں نہ اس عرفان کو بلایا جائے جو محمد عرفان ہے آپ کی محبت آپ کے چہرے کی زیارت کیجئے پھر آپ کے ملفوظات سے دل تک اس چاشنی کو آنے دیجئے مجھے یقین ہے زہرہ پاک کا صدقہ ہم سب کو فیض ملے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر غلام ہے غلام ہے حضرت صاحبزادہ پیر سید محمد عرفان شاہ صاحب مشہدی